طلع البدر علينا من ثنيات الوداع، وجب الشكر علينا ما دعا لله داع، أيها المبعوث فينا جئت بالأمر المطاع. إلى سنتك عصب أن كقابلنا قعم فرن طوبة يقلب ونعكسن إلهينا أن ويديسنه إنه سيئاتك أنك حفظه سنتك الله كلها تشد مع دلره مثل الله كلها تلح دوا سنتك ما أجر معناها أنا ما أقول سعنوا سنتك شيء يسكواه سند وعنا ونعكسن دعوة ديال عوا وحورنا يا سند كعصب كن أفر مغلا فرتني اللي حجرية لكن نصدر عالم كإسلام كأي بودهان دون دبا لوغ مبرارو سنة تاريخ دان وين اي هجرية دا ايه دو دك سومالي اي سن وح برارو اي عرقتي انت بك هي سن سند كان عصب قاركودنا اي سن بلس عنين ان عوا وسند عصب بلان ايو اي كوشيغ يان ان كلية اي لس عدان تاريخ دا ميلادي سنتك ميلادي جمرك وقرن لي أنت بدن وحال على مناسبة وين اللي جسود وين ولكن هجرية ده مجرى لدقة قصاب سن يبرار لحريرة إن وسنة كان قرن ليه وحنا الله هذا نقار كم ده علماء الدين كسامارة وكم ده هاي الشيخ عبد الحي الشيخ آدم هي صدق على الشيخ عبد الفتاح سولي يجوا هنا لو ده أهمية ده أولي هاي سنة كعصبة عاوة بلنا يا الرحمن الرحيم سنة عصبة هجرية عاوة وما هتسنتين Soomaali Cable ee in bulshada la baro luguna baraarujiyo aad ay muhiim u tahay ee hijradu waxay ka dhigan tahay Nabiga sallallahu alayhi wasallam markii uu ka tagay ee Makkah ee uu aaday Madiino ee Madiino markuu tagay waa meesha ay ka aasaasantay dawladda Islaamka ee ugu horeysay oo bulsho Islaam ah oo dawladeedi leh oo Nabigu hoggaaminay ka dhalatay ee dhacdooyin badan ayaa bariyahaasi jiray markii taariikhdan la qorayay ama la bilaabay waxa soo bilaabay Umar ibn Khattab Amir al-Mu'miniin ee halkeen ka soo bilowna ayaa la yiri markaas waxa isku raaceen meesha ugu fiican ay tahay hijrada in laga soo bilaabo waxa mar la soo jeeday dhalashadii nabiga laga soo bilaabaya ee wixii markuu ku soo degay laga soo bilaabaya maraxashaas oo dhan waxay ahayd marxalado jira laakiin hijrada waxa loogu beegay waxay tahay waa isbeddel xoog leh oo marxaladii dadka muslimiinta ah ee tabardarrada ay Makkah ku haysatay ee 13 sano ahayd intay ka wareegeen marxaladii awooda iyo dawladnimadka ay u wareegeen markaas saasa lagu asteeyay ahmiyadaas ay sanadka hijriga u leeyahay ummadda islaamka sanad kasta u soo galana taariikhdaas ayay xusuustaan hijrada sidaas ay muhiim u tahay waata in maanta uu nabigu ka baxay Makkah miyuu ka bilaabanaa marka mise markuu uu Madiina tagay wuxuu ka bilaabanaa hijrada xilligaas ka bilaabanaa markuu Makkah ka baxay oo Madiina u tagay ee xilligaas laga soo bilaabay dabcan waxa ka horeeyay 13 sano oo nabiga yaani waxa uu ku soo dagaayay oo Makkah la joogay ayaa ka horeeyay marka uu hijrooday ee hijrada oo 10 sano ay ugu Madiina la joogay 10 ka soo bilaabanaysa hijradaasi ay dhacday kadibna intii sii socotay si loo soo tirinayay maanta waxaan soo gaarnay 1446 hijrada inay marayso marka taariikhdu halkaas ay ku asteysan tahay waata sheekh majra marka een acmaal khayriya oo la xiriira een taariikhaha ama dhacdooyinka sanadkan uu gaar la yahay طبعا نجا مسلمين هدا عنا هاي حكمة الله قلت لك على السنة كا سيد الله بقرآن كو كل شيء جاي وأنا حسابته أن كل حساب إنه أن ولا شيء إن عبادات كنا يكون أن كأس تينه يسألونك عن الله التي قل هي مواقيت للناس أي لا إلهي ويكون دينا أن بلها يسمى بدل كذا بعد كنت ترى هذا وحل جا يعني وقت أتهاي آيات كلها يكون هو الذي جعل الشمس ضياء والقمر نورا وقدره منازل لتعلموا عدد السنين والحساب isbeddelka marka maalinta iyo habeenka iyo maalmaha iyo bilaha iyo sanadaha waa wax loogu talagalay dadku inay ka faa'iideystaan laakiin sanadka hijriga ah wax u gaar ah oo markuu soo galo yaani hawshaasi hal qabto la dhahayo ma jirto laakiin waxa jira xusuus la xusuusanayo nabiga sallallahu alayhi wasallam wixii dhib uu ka soo maray diinta islaamka sabarka uu ku sabray dadka muslimiinta ina durus inay ka qaataan oo wixii dhibaato la soo gudboonaadana ay ku sabraan diintana hirgelinteeda sidii nabiga asxaabtiisa u hirgelinayeen ayagana u hirgeliyaan marka inay ummada isugu xiran tahay taariikhda xadiisa weyn ay ahayd maalintii nabiga lagu soo dhaweeyay Madiina oo ay isu soo baxeen ansaartii bal shucuurtii waa xilligaas jirtay maxaad nooga tilmaan kartaa runtii waxay ahayd shucuur aad iyo aad qaali u ah oo aan loo kala harin qof weyn iyo qof yar rag iyo haween ayagoo banaanka u soo wada baxay oo qaadaya nashiidka caanka ee la yaqaano dalac al-badru calayna min thaniyati al-wadaa wajab ash-shukru calayna ma daa lillahi daa أيها المبعوث فينا جئت بالأمر المطاع يعني وحي أهد مالين رمتي مغالا مدينة أي افتينتي سو قريتان كأو نبي جان صلى الله عليه وسلم مركا ومالين وحي أهد ياد آذو قروح بدن ودد كردان فرحات يرهيرين أي نبي كسول ويناين وات ودما يتي مركا لفيري مرحلة هذا أي عالم إسلامي وكجره أما سوماليا بعني مانو
بنارو بدر مجرى كسابسن تاريخ ذا إيو هجرة لكن سنة ذاك اللي ميلادي هذا لو بيني ما هي تهاي سبب تكلفت إن أنت سيد عدو سبب وحي تهاي وحاكل الدون وح وحلو حسابته تذكر حي أدو جعلهين أو أسود دق دقيسة وح أي مشاركة كقاطان وح جورج كرديسة كقاطان وح هذا أهمها مادة الدنيا ذا تيبا وحي كحرن تهاي مدن أو ميلادي كحرن تهاي ما كقف مشارك يسوع ما كو قاضنا عيو أو بشة أو ترين عيو يعني ما هي المام عيو لكن مدة هجري قاه ما دام إنه مشارك قاضنين وحلو في الصلاة وكلية بشة رمضان ملجاري حج كأرميسي أرمهن آخر هذا يقص على سن أحكام الإسلام كه يا هجري آدي يا لقص على سن كاسيدي ما كلو جارو ويقص ميان ولقص صوما ولوحجية لأن كاساس إنتاج لكن يوميات كأما معلن توحي أباك قص على سن ما دام النورشي أي كلام قاضي وحكينا نعيتهاي مركي هوري دولة الإسلام كحوق بندي أيضا أي عالم كهو جامنيسي تاريخ الهجري جاه أيينا قص على سنين لكن ولا جلو وريجي هو جانكي هو جانكو حلو وريجي نمك رح يقلبيت كلي رهذا أيه بنو حكوب بس جريان تاريخ ذا سميلاد دجا مركز سعر نلاشي أردن هدي مثلا مشار القاضن هدي وحبر الشجع مع هذا هدي وحول با وحكوب قابي سنتهاي جانوري فبراير هالكاس أيه مرتين مركز ذاتكو حي أدول قبس ذا مدة سيدا لكن مدة سنو حساب صدق مدة أن كلنا هم وجانين إلا رهذا أيه وباهي حلي جانو كلام حان لقدبون أنا سند على ماذا؟ سند نو بالله بنايا. مدة آية تهاي لوسو جبن جبيه. سند نو لماذا؟ سندنا و بالله بن شركات كيدت كالدنيا ذك الشقيا وحي غنا وحلي له حساب حر. أنا التاريخ ذي أنا نلالات إن حساب حر أصمنه. إن أوجانو إن سند وكسو كرني عمر جينا. إن أوجانو إن سند عصب أنجلينو. إن الإله سبحانه وتعالى مغفرة يرضوان أو يديسنو سند كهرا وحي خلل نقدعي. إن أنا سنتك عصب أن كقابلنا قام فرًا توبة يقلب ونعكسن إلهي أن ويدسنه إنه سيئاتك نجح حفظه سيئاتك يحمانته مركي كهذا عن الله وحلا ويدستاين إلهي أكون ضعفه حد أنت إيش كهذا عنا وح إلهي اللي جبر يا إن إلهي كه حفظه إن إلهي هرمر يبرواقه ونجارسيه إن دي بعتضع أن كجرني مدفر بدن ودول النبض سواء كبطي كم تهاي ملفي عن إلهي نجارسيه علاد دول كان كجرته dadka la isku dirayo sembri oo xataa aan aqoonin bilii xurmad lahaa bisha hadda aan ka baxayno iyo mid aan galeyno ee bishii ka sii horeysay waxa la dhaha bisha loo yaqaan oo macnaha sidataalka iyo bisha arafada iyo bisha hadda aan galeyno oo zakada iyo bisha dibka imaa doontay rajab la yiraahdo afar taas bilood oo afar bilood oo xurmo leh waay islaamka hortiis xitaa bishan hadda zakada ma dagaalama jirin ماي سدقال مجرين محرم وحلا ده هاي وح الله ويحيد دقال إيه قتال ده نفته ذي كحر مجرين مرك أنجا مسلمين أو أهل لا إله إلا الله وقبل الله أوجدنا أولي مسلم مسلم دلا يا أه أو مسلم قال دلا يا أنا هين إن ليسوك عن الضرة وعن ك معناه برت إسك أصلنا أو عن وحياة بقى وناك سنين وأدو فربنا هدجرة إن أنكوا أنتوا إنه ضد كنا لجو لجوع يجري علماء ذي أولي بتصاريان ذنبي قاسو ذنبي هذا نواسي كل الدرينا بيش حرم هذا له بلاها بكم يغنى دتكو بلو أمك لا صوعنا دتك أن شعب كأن بلو أمك لا صوعنا مركي برواقه هلا نكبران مركي أي مركاس عياران مركاس استيلان مركاس مركي باهذا معلوشة يدباتو ده يجرتو وحلاقة يا بعين يا رنتو أي دجنتها أما اللي سكودري كرين مركا إلهي سبحانه وتعالى ما كون نعمة نسيه نعمة إن أنكو قابل نجزار معهن وأنا نعمة إلهي وشكرنا قارك ميدا دبوينها يعني ولده مرني عدباهيها تلفزيون كاسومالي كابل قارك هذا يعني شيء إني سنلسه عن التاريخ ذن وين هالك هو كلنا أي بقولي هي المركز هذا السنة دوينا سن ما لا بد كل يلحق لبعضن كا يشان يلا بعضن كا يعور كي عوا نتك الله كل هالشد ما دلروا مثل الله كل هالتلحق ده سنة كل ما جرى معناها أنا ما ولا سنة سنة كشيء إسكواه سنة كا نجري دم سنة سنة عصب الله يا أمة الإسلام كمل خسته جوان
وحد لعقت هذا سيتو سوق لبيع كرتا ATM يدا ضلكا يكو عالمكا ماستر كارد كماي بانكي وأمان وحولي يهي 3D سيكيور كود هلستيسو وحد الضلبو حد قاضو ماي بانك ماستر كارد